بعضی ها حتی میگن که رفعت عروس دستمراد است. شاتا یگون توی معرکه من راستی گپ کم کم تنتکم همین اکا بسیار با فیلم زدگی نه؟ بسیار میزنم مرا زدی میگه به توازی رفتم اینو با در پیش کامera قسم میخورم که خیلی خدمت کردیم طول 2 سال ای کاپیتان اینم که بالا گپ زدم ای مایور نم که پایین اگر که من دختم میشم در قشلاق اون وقت رنگ نم چی میگم رنگ اما حسیفم شو میدادم نه رفت قدم قربان انتخابای ما رو میدوزو ما انتخابای فچی بیمانه میکنیم با ای ما رو میدوزو با زنگیر نبودیم زنگیر من کردین در آیله فشتون زنجیر من کردین همین زن مردم یک نیمتی بی‌بهای هم مردک 10 تا زن هم داشته باشه بگه اگر زن میگیره حتی انا دارم میگه میگیره یک زن یک نیمتی بی‌بهای سلام بینندگان عزیز، مخلصان برنامه چهره آشنا. مهمان نوبتی برنامه ما هستند هنرمند و حجونگار شناخته هنرمند سیرک دولتی جمهوری تاجیکستان دستمراد شریپوف با تخلص دانجوان. سرول مهمان خود را به استودیو و برنامه چهره آشنا خوش آمدید میگوییم. چهره آشنا شما قطعی آشنایید. نگفته نماند شریک برنامه ما هستند شرکت صاف سودا. اگر شمارش خود را زیاد کردن میخواهید و یا موی سر شما میریزد و یا خود را فربه و یا خراب کردن میخواهید پس به شرکت صاف سودا مراجعت کنید، مشکلی شما حتما حل خود را مییابد. خب بار دیگر دستمراد شریپوف را به برنامه چهره آشنا خوش آمدید میگوییم. زنده باشه عبدالرحمن جان. کما یک بجونتر گپ زد به حضور بعد گپ زد خیلی در اخبار شتگی می مرد کن تیزتر گپ زد. ما شبکه‌های تاجیکستان فقط اخبار شد تماشا میکنیم و رد کرده و تشکر میکنیم که دعوت ما رو پذیرفتید. بهترین هنرمند، بهترین شخصیت که ما همگی 2 مرتبه زنگ زدیم دعوت ما رو قبول کردن. بعضی هنرمندانی هستند که ما هفته ها با اونها صحبت میکنیم، دعوت میکنیم اما رد میکنن. و میخواستم سوال نخستین رو از اولین قدم های شما به جاده هنر کرده باشم که کی کدام سال با کمک کی روی صحنه هنر اومدید؟ اول نقل کنم از اول راستی گپ سالی 96 سال خوشدلان چوجای زرین شنیده بودی؟ چوجای زرین بود 96 سال من رول کایکا بازی میکردم، یک شمشیر داشتم همین کلان رول کایکا بازی میکردم 96 سال در چوجای زرین ولایت ختلان. مقصد بریده آمدیم. بعد هم در یادم هست که همین سیرکی دولتی ده برآمد کردیم با همون وقت ما داده دختره که شیرین صدا پروین شکرلای و بود دوشنبه شهری ما نمیرم هیچ کجا با تو همون سرود در همونجا خواندک. مقصد شهر دوشنبه یکم جا را گرفتن، ما ولایت ختلان دویم جا را گرفتیم. بعد توفامون دادن هم یک قولینی و مقصد یک چاینیکی و در یادم هست که همون سال در خاطرم هست که مقصد من در جدای صنعت بدم. یا خیلی رو میگن که کی صنعت در اومدی، اما را در یادم نیست که من کی صنعت در اومدم. من چشم کشیدم خب من درم درنی صنعت دیدم در یادم نیست. همین صنف یکیم 1 و 2 و 3 و 4 من 2 1 کجک دار لمکه کردم میگردم خوندم بر من چی در کار گفتم. همین تمامی چهاربینایی که در مکتب میونه بود اشتراک میکردم، سالی 9 میشد. همین تمام چهاربینی ها من بند بودم در یگام چهاربینی به من نمیگذشت راستی گپ. همین گفتم که در خاطرم نیست که من کی در صنعت درم بودم. چشم کشیدم خب من در درنی صنعت دیدم. ان شاء الله که یاد دارید همچون صنعت اگه صنعت یک ویروسی هست در دل ما که همین جان که برآمد ممکن که هم برای دیگه خیلی کردن دشوار است. بله مثل که امروز داروی کرونا ویروس یافت نشده استاده هستند و اکثر مخلصان، اکثر مردم تاجیک شما را در صحنه های گروه مشهور آوازدار بود با نام عرب شو کمپانیا چند مدت نبود و خوشبختانه باز پیدا شده است. همچون هنرمندی همین گروه میشناسم و میخواستم اطراف تشکیل شوی همین گروه
کمی با مخلصان نقل کنید کدام سال چگونه تأسیس یافته بود؟ گروه حجم‌نگاران عربشاه کمپانیا سال 2001 ما دانشگاه دولتی فرهنگ و صنعت تاجیکستان اومدیم. در دانشکده دو تا راویه که سخن میگفتن فخرالدین جان و سعدی جان هر دو که براندن یک برنامه داشتیم اونجا در لیوچکوان هر دوشون خیلی میشینن و میگن ها ما که تماشابینا پاساژیرن و در سامالیات شتگن و ما و این دو کس در سر چنبرکی سامالیات ما گفتن انا برادرای عزیز میگفت سامالیات پرید میونتون سخت باندیدن که پریدیم تا هندوستان رسیدیم یک تا رقص هندی میگفتن بر رقاصا میبرن رقص هندی میکردن ما که سال 2001 نو اومدیم راستی گپ همون زمانی بود که راستی گپ میگم در همین اینستیتوت و دانشکده مقصد طرفی حاجتخانه میبردن یک کنکورس رو کساشون میگفتن مقصد حاجی سعادتو دم بگیم خیلی نیست حاجی همون زمان هم خیلی بود که استودنت‌ها را دانشجوها هم خیلی میکردن کساشون میگفتن پلوشون میگرفتن بعد کینوی بریگاد ما داده بود ما یک صحنه کردیم 3 نفر سنت الله میرزایوف کامل جان بردیوف و من 3 نفر یک صحنه کردیم صحنه نامش بریگاد با ما دو کس خلیگان ما کمییم بعد یک از پلوش حساب کرده رفته سانیش پلاشکی میخرم انا ایش راهبری میکنم گفته که ما بس میگم استا پروژه کساش میگن اختلالین لیل ندیگی اختلالین که باید خیلی میکنم و ما کساش هم میکنیم ما که بریگاد خلیگانی که پشت اینستیتوت ما نشون دادن که پشت اینستیتوت چی واقعا میشه پشت هم دانشگاه دا هم خیلی بود با ما بریگاد بودیم بعد مراد یک قریب طول یک سال هم سال 2001 بچهای بریگاد دانشکده بچهای بریگاد دانشکده بعد تمام همین سالایی که بود چی چهار بینی که میشید دانشگاه دولتی صنعت تاجیکستان میبردن چی شهر قرغونتپا دیگر شهران یا همین دانشگاه اومده میبردن بعد راستی گپ همون مقصد کلوب رفتیم خوشدلون با یک جای خوشدلونی دانشگاه دولتی صنعت تاجیکستان شد اینستیتوت ما در کلوب برآمد شد با شهر قرغونتپا رفتیم همون در یک ماشین که میرفتیم و 2 نفر برنده بودن و ما 3 کس برآمد میکردگی و با رقاصا و همه یک مارشروتکا یک اتوبوس یک جایی که میرفتیم ما بسیار هم صحبت میشدیم میگفتیم این خیلی میکنیم شما برنده ما رو یاردم کنید مقصد رویو ما رو یاردم کنید گفته همین خیلی شد که ما یک جای شدیم بعد راستی گپ یا همون وقتا نامشون انیق نبود یکی تاجیکای نو برآمد میگفتن یکی گروه عربشاه میگفتن یکی ایسوسو بعد همینجا مسئله کردن که بیا هم ردیف غریب شو میمونیم عرب شو ما گفتیم خیلی وقتا یک نام که میموندی با تحلیل میکردی که چی معنی داره همون عرب شو ما ار ا ب ش او از روزی ازل با شوخیا اومده ایم مقصد هر یک کدام ما کامل جان بردیوف هم در خوشدلون قدیم بودن حسن چیله بود در ما خوشدلون ما در دو مستای همون سال ما هم خردترین شون ما بودم مایده ما بودم همون سال بعد مقصد که از روزی ازل با شوخیا اومده ایم گفتم ما توغوری میگیرم مقصد که همون ای کودکیمون هممون چوجای زرین خوشدلون اندلب در همه جا برآمد کردیم همین موافق میاد بعد گرفتیم گروه حجم‌نگاران عربشاه کمپانیا یک جای شدیم سال 2002 بگیم که با قول روسا میگن نشتادنی در شبکه یکم در تلویزیون تاجیکستان وقت شبکه یکم بود تلویزیون تاجیکستان است کار و فعالیت کردیم با همراهی اکای رحمت الله با همراهی رجب نظروف دیگر استادا بودن ما مقصد راه نشون میدادن که خیلی برآمد کنین و همین بچه‌ها قدمند دانشگاه رو همش گرفتیم جمع کردیم رفتیم برآمد کردیم و از همون روز شد گروه عربشاه و صحنه‌های گروه عربشاه از دیگر صحنه‌های دیگر گروه‌های حجوی کلاً فرق میکرد شما بیشتر با هنرمندان مشهور همون دور با شبنم سوریا با صدرالدین با منیژه دولت و بیشتر با منیژه دولت و تقلید میکردید همین ایده صحنه سازی های تقلید به هنرمندان از جانب کی بود؟ نه راستی گپ ایرا فخرالدین بغایف پیشنهاد کرده بودن همین سیستم ای صحنه که موزیکال میگیم با موزیکاها میکردیم راستی گپ حاجی دلو میکشه که هم خیلی صحنه رو بسیار کنم حاجی در کلام هم خیلی ایده خوب است که اون یک دخترک میخونه اوه مرزدی میگه با توازی ذکر الله میبره تیری عشق من خطا بود و خطا رفت مقصد ایده بسیار در سرم است که افسوس مهنتی مو برباد میره برای چی بگو مهنت میکنی در یوتیوب میپرتکی یوتیوب میقپا این سرودی گفته ایش آهنگیه ایش یوتیوب محکم که میکنه
حقوق مؤلفی دارن برای موقع مخلصون هستن که هم موزیکال را بکنید. میگه مخلصون عزیز این پیشنهادی من برای با شما که برای ما کردن نمیتونیم، ایدئوی خوب در سرمون هست و پیشکش کردن نمیتونیم که هر کس مؤلفی مقصد تنها یارو هست که نوازندگان به طریق زنده نوازن و زنده بخونیم. و یک دختر زیبا در این گروه شما بود، منیژه بانو میگفتید، اون کجا شد؟ راستی گپ در شهر مسکو زندگی کرده است، شوهر کرده است. اون دختره راستی گپ از بدخشان بودن و در شهر سربندی مقصد لیوکن وزیره زندگی میکردن. یک پسر بچه مقصد هموطن خودش قط یک بدخشانی قطی توی شدن، نکاح کردن، زندگی کرده ایستادن در شهر مسکو هستن. نیت بازگشت رو به صحنه ندارن دیگه. راستی گپ شما رابطه دوستی نه دیگه وقتی که به شوهر برآمد دیگه راستی گپ تماس نگرفتیم. و میخواستم سبب یک بار پراکنده شدن گروه عرب شو رو فهمیم. چی باعث شد؟ خطا نکنم سالهای 2008 2009 آفرین 2008 2009 راستی گپ هر یک کدومی ما دانشجویی رو بود کردیم و ختم کردیم و هر یک کدوم مقصد سوی بیزن کودک و من به صف قوای مسلح جمهوری تاجیکستان رفتم. شما رو ابله کرده بردن. انا میگه همه گپا میگن که ما او بچه نیستم که مرا ابله کنن. این خیلی مرا ببینه همین مرا ابله میکنن. این خطون بستین سوالی با جواب گردونی. راستی که در یک جا شیشتیم ما همین خیلی مردی هستم که هر خیلی گپایی که میگن من نه برداشتن نمیتونم. یعنی شما گفتن صنعتکارای خیلی، شما هنرمندای خیلی ما گفتم که در این دنیا چیکاره که ما ایهداش نبرم، من مرد چیده که ایهدا همین کار نبرم ای بای. یک در افسر قطشتگی بدیم راستی گپ شما صنعتکارا برین یک و خدمت مادر وطن کنین به حیات میفهمین. گفتن رفتم اینو با در پیش کامera قسم میخورم که خیلی خدمت کردم طول 2 سال. ای کاپیتان اینم که بالا گپ زدم، ای مایور اینم که پایین، منم خیلی خدمت کردم اومدم. ان شاء الله که تمامی استاد و آینامه ها و از تمامی کار و فعالیت خدمت حربی با خبر هستم و با چست و چالاکی برآمدم و خرسندم هستم که در وطن مادر خدمت کردم و با گفتی خودم افسر زپاس خیلی ایستادگیم ان شاء الله که در وطن در کشتیم من خیلی راست خدمت میکنید. و شما اولادور شده، دیگران از اولادور شدن سبب پاش خوردن و برهم خوردن گروه عرب شو در هر کی پای هر کار شد. آفرین. بعد از سال 2008 و 2009 که گروه برهم خورد، چرا کوشش نکردید برای برقرار کردن، برای دوباره برقرار کردن همین گروه؟ راستی گپ خیلی من به شما بفهمونم. ما در توی معرکه ها یک جای بودیم، گفتی روزا پرزنگ یک جای جمع میشیدیم. اکو همون شرایطی نبود که ما در یک جا زندگی کنیم و یک جا مقصد بروی مقصد ما را مردم ببینن. وقتی که یک جا که نمیبرو میگن که یک گیره بون سر برو وردن، از یک جا که ما نبرو اومدیم همه مردم فکر کرد که ما پراکنده شدیم. ما گروه عرب شو همه وقت یک جاییم با فکر خودمون. ما فکر میکنیم که بسیار یک جای میشینیم، بسیار صحنه میبریم. وقتی که یک جایی که نیست مردم فکر میکنه که موجوده نیستیم. ما البته گروه اجنگران عرب شو کمپانیا بدن هستن، ان شاء الله که میمونیم و برادری خونی شدگیم بگیم خطا نمیکنیم. و بعد از اون که گروه شما پراکنده شد، شما در تنهایی صحنه ها آماده میکردید با تخلص دون ژوان و میخواستم اطراف همین تخلص شما برای چی محض دون ژوان و با مخلصان این معنای دون ژوان رو فهمونید؟ اگه من هم ماشا میفهمونم. وقتی که دانشجو کشیدیم در کسب ما اکتور دراما و کینو، وقتی که اکتوری در کی داخل شدی اونجا هر 6 ماه پس یک پسر میخونی و رولش بازی میکنی. من یکم امیر تیموری لنگ بازی کردم. امیر تیموری لنگ یک آدمی بود که کتفش گربتی بود که پوچش چولق بود که همین اثر شمشیرش بگم خون چکیدم استاد. او کودکیش رحم دیدگی نبود. یک کمپیر پیر اومدم که میزنم گفت که کمپیر گفت ای امیر ترسشون امیر میگفتن امیران تو همین تو رحم داری که ما او چاد میشم تو مرا میگم مثلا میگم همین رحمش چیه؟ فهمیدم خیلی میگم ما کودکیم کلان شدم رحم ندیدم. ها کودکا خانه‌چه بازی میکنن کو خانه‌چه بازی میکنن و میومدن پشتش که گربتی پوچش چلو میگفتن ای دفشت از صغیره ما هم رنگیته میشیم مقصد گربتی میشیم. کودکی دا همون وقت نفرت در درون وای جمع میشه و میشه امیر تیموری لنگ. انا برمیگردم دویم باره که ما
назди устодода пешниҳод кардам унҷо ҳам он вақтҳо китобхона мерафтем китоб интихоб мекардем китобро мехондем ки ҳамуда ма мувофиқ биём баъд ролша бозӣ мекардем ба як китоб гирифтем китоби Дон Жуан он мардак мусулмон шида мурдагай барои ҳам дар таърих мондагай ва иро бидонем ки касе ки мусулмон шида мебара ӯ дар таърих мемона касе ки мусулмон ай дар таърих мемона ана ин мардак меге ки мара дар як ҳам китобша хондам дар аввали китобаш навистага ки мара дар як даҳани дари масҷид гур кунем ки ҳар як одаме намозхонӣ медроя почаша тоза кунаву баъд масҷид бидроя баъд мегам барои чи хай мега ман хеле одаме будам ки мақсад дунёро бигем ҷазир кардам да дунёро мега дунёро мега мақсад Дон номуш будай Жуан фамилияш як актёр ҳамин харобак суратшам дидага мӯи сараши қадроз ҳамин хеле будай ки вай ҳамун вақто давро подшоҳо меомадай намҷада актёрӣ мекарда бачаи базеб ки буда актёрӣ мекардай хушҳолӣ мекардай механдондай ҳамаро диққатша ҷалб мекардай вақто ки актёр кам буд актёр ки набуд диққатша ҷалб мекардай диққати ҳама мардумо ҷамъ мекардай баъд вақто ҳам зур ки буд ҳам подшоҳо будану духтарои подшоҳ будан ё духтари подшоҳ қати туғурӣ мегирифта ё зани подшоҳ қати туғурӣ мегирифта духтарбоз буда офарин ва ана ҳамин маъшуқабозию ба шумо писанд омада хай ака уҷуда не ака маъни Дон Жуан ман фикр мекунам ки нафари духтарбоз маъшуқабоз ман маъшуқабоз нестам ки ман духтарбоз нестам ки дар ҳаёт ман баъд рости гап маънаи Дон Жуан яъне духтарбоз яъне маъшуқабоз вай ҳамун диққати мардума ҷалб мекардай вақто актёр ки кам буда диққати мардума ҷалб мекардай духтаро ба ӯ ошиқ мешидай баъд духтарои боя истифода мебурдай мақсад духтарои фақат подшоҳо шумо чӣ не ака ман рости гап хеле нестам ман алҳамдулилла шумо ҳам дар саҳнаҳо бозӣ мекунед хай саҳнаҳо дар нишон мекунед суратҳои шуморо мо ҳар ҳафта дар сомонаҳои интернетӣ мебинем бо духтарони зебо духтарони нав махсусан овозхонҳое ки нав овозхон мешаванд не ваё хушон меақати ман сурат мегиранд шумо ваёро маҷбур намекунед не ваё хушон меган сурат мегирам ҳамчи ҳамкор ҳамчу ман ростига бисёрша ховар мегум бисёрша ҳамаи худам майда бошанд ховар мегум бо ёрдамшон мекунам мо дидем ки шумо бо як бонуи зебо овозхони ҷавон Рафоати Ҷамшед як дуэтро мисли сериали филмҳои туркӣ шуд ака ҳози мода да ҳамин кинои туркӣ мода дошид бо номи Зангир набудам ака зангир нестум мегем мо мардако дурӯғ мегем ки зангир нестем ҳамин зан мардум як неъмати бебаҳои мардак 10 зан ҳам дошта боша агар зан мегирад ҳадати надорам мегӯям мегирам и ака зан як неъмати бебаҳои охи дига ҷои вайш неста ҳамин мардаке ки мардакам бига рости гап акаранги кинои туркиш кардем вайра дурозиш кардем ая бародар идея гирифтем медонем ай Насими Саидзод ята буд ку хеле мехонд ин зиндагиям талхай ай бита бая ки дуюм шабо бировар ку зиндагӣ задӣ ба кирпич бо сеюмш баромад вой зиндагӣ мо гуфтем ин мешида ку гирифтем аз Насими Саидзод мисли детектив буд мо гирифтем ҳаҷвиша кардем ҷанг ҳам буд сухтор ҳам буд худкушӣ ҳам буд то одамкушӣ рашида ака мо гирифтем ба ҳаҷвиш кардем хеле кушакуш накардем мо гирифтем ҳаҷвиш кардем ва бисёри мухлисон гумон карданд ки ҳамин шумо бо Рафоати Ҷамшед муносибати ошиқона доред гумон карданд баъзеҳо ҳатто мегӯянд ки Рафоат арӯси Дустмурод аст не рости гап ман вай қати дӯстам рафиқем ҳамкорем баъд як ҷода як кас хумам гуфт занг зад гуфт ин фамилияшам гирифти фамилияи худат кадаи гуфтам чӣ хеле нафаҳмидам вай Рафоати Ҷамшед мегирем ку ҳама ҷода и дар асл Рафоат Шарипова буда ман Дустмурод Шарипов гуфтам чӣ хеле гуфт ина суратша гирифт так рӯй кард чӣ хати скриншот кард сурата рӯй кард нигоҳ кардам Рафоат Шарипова гуфтам ин не ира ахир одамо бовар карданд ки ма гирифта вайра гирифта бошум фамилияша алиш карда бошум дар не ака рости гап мо дӯстем ҳамкорем ай дӯст най ногуфта намонад шарики барномаи мо ҳастанд ширкати Соф Савдо агар шумориши худро зиёд кардан мехоҳед ва ё мӯи сари шумо мерезад ва ё худро фарбеҳ ва ё хароб кардан мехоҳед пас ба ширкати Соф Савдо муроҷиат кунед мушкилии шумо ҳатман ҳалли худро меёбад барномаи мо аз 3 бахш иборат буд бахши аввал яъне мо суҳбат кардем дар бораи кору фаъолият ва як чизи дигарро қайд карда меҳастам бисёри мухлисон мехоҳанд донанд ки шумо оиладор ҳастед чанд фарзанд доред аниқтараш чанд зан доред ман шукронаи худо мегӯям шукронаи Парвардигор шукронаи оилаи солим мекунам
падару модарам дар болои сарам ҳастанд, акаву бародару хоҳарам шукри худо ҳамаш дар барам ҳастанд. Як зан дорам, дута духтарча дорам, шукри худо. Саломат бошед. Ва бахши дуюми барномаи мо шумо бояд ки яке аз сурудҳои худро, шумо ҳам садои хуб доред, ҳунари сарояндагӣ низ доред. Агар имконият бошад ана ҳамун суруди Зангир набудамро 4 мисра барои мухлисон замзама мекардед, боз беҳтар мешуд. No problem. ای عجب عجب نازداری گویا کی پروازداری بسد حیله و نیرنگ خطا در دل جا داری زنگیر نبودم زنگیرم کردی در پرابل مهود زنجیرم کردی زنگیر نبودم زنگیرم کردی در پرابل مهود زنجیرم کردی هی ترا چند بار گفتم ولی من زنگیر نیستم اکم در آسیه های باید منش بستم لیکی روزم ندادی خوردی دیل و جگر ما اسمس روی همه که خستم ای خوابم زنگیر نبودم زنگیر من کردن در آیله فشتان زنجیر من کردن. سلامت باشید. خسته نباشید. خیلی صدای خوب داره. برای چی آوازخوان نشده؟ در عجب‌نگاری دست کشیده آوازخوان شده؟ نه راستی گپ اکا یا آوازخوان ها بسیار شده؟ نه اکا هم آوازخوان شما نمیخواهید که یک آوازخوان دیگه زیاد شود؟ نه آوازخوان ها همش همین حافظ ها همش ما کتی برادرم همش کتی رفت آمد میکنیم جاش ما سرود هم میخونم و اکا همین چی میگن همین خونی ما با همین شوخی و حج و با همین چی پیوسته کرد دیگه مقصد که قفای کاری خمون نمیشه اسپید نمیکنیم با آوازخوان کشیدی باید اون متنی ساز بیاوی و زبان تا برو کنی و نطق صحنه بخونی و آهنگا رو انتخاب کنی ای فکر دمی آهنگای خوب انتخاب کردن به مثل ما ده همین باور که نگینه اما قلب آهنگایی که انتخاب میکنم ما ده بنیهایت پسند میشه زلیخا بانو اینا خانم زلیخا اونمو قدم قربان چی؟ قدم قربان انتخابای ما رو میدوزو ما انتخابای فچی بیمانه میکنیم با ای ما رو میدوزو با اگه خیلی کج بشی میگه راست گبزه ما وقتی دقیقی الهام مرادوف توی میگشتم میگفتم که الهام مراد در درنی اگر در سری پاورود سری پاورود تا ایوار ما هی سولای پیش میگفتیم همین که تلفن بود که ببره وقتی ما سرمونو میباستیم خمون جیمی میکردیم دختره کی مود نی زاتو پریراد نی گفتم این قدم قربان که خوشروش اشتم رو تماشا کرده و بعد همین خیلی یک کس الهام میگیری یک کس ایجاد میگی چی میکنی و حالا با روزیبک فیضلی توی میگه او یک طولی 5-6 سال میشه با آقای روزیبک فیضلی من با همه هنرمندا توی بیشتر میرم و اکروستیک بیشتر با روزیبک فیضلی و خدمت مردم. بینندگان عزیز شما برنامه چهره آشنا را از سامانه تاجیکان گروپ تماشا کرده استودید و مهمان برنامه ما هستند هنرمند حجم‌نگار سیرک دولتی جمهوری تاجیکستان دوستمراد شریپов یو چمالاکو ایجا ششم هفتم سکوریس و بخش سوم برنامه ما هست 10 سوالی که قسما سوال‌های وزنی و حجوی هستند شما میتونید که ما آماده ایم پاسخ‌های درست امکان باشد و طریق هزل هم باشد بهتر است. در یک روز چند بار دروغ میگویید؟ دروغ؟ سوال اول در روز چند بار دروغ میگین؟ اگه ما خود میگم که دروغ نگم بونه که به دروغ هم نمیشوم. اگه خیلی حساب نکردم با فکرم که خیلی اگه روز دکنه ممکن یه هفته ده بار شود. روز دکنه هر روز دروغ نمیشه که گفتم. یه هفته ده یه بار خیلی با یک اگم اون کسی دروغ میگه اینا رسیدم اینا هازی میرسم 10-20 minut پس میرسه خوب دروغ میگی گفتنید که در یک هفته یک بار هم دروغ میگی او اگه خیلی بگی صحنه‌چوی ما همش دروغ اگه خیلی اگه دروغه کو خیلی اصل بگیریم اگه خیلی نمیدونم اور اگر حساب کنید значит هر روز دروغ میگم. خب سوال دوم در یک وقت چند خودروگ رو خورده میتونی؟ سالای استودنتی باشه 3 تاشم میخورم و اگه از اینا میدونم سالای دانشجویی ده 20 خودروگ ناز میدیدیم ده
عکاس نمیدونم خودو کم قینه خوردنشه قینه رنگ اون دانشجو سالفتکش هم نمیخره گفته خیلی کده خورده گفته معقول شید بابتون گفته ها بته او همون چپاتی تحشنه تکی روز کده و سوال سیوم در زندگی چند بار شطه خورده اید؟ لطو کوب شطه؟ یکون توی معرکه من راستی گفت کم کم تینتک ما همی اکا بسیار با فیلم زدگی نه؟ بسیار میزنم بسیار جدونه که خراب میزنم یکی گیزالو میشم خیلی من راستی گفت خیلی من خوما وانده میگیرم یکی جدا خیلی وانده من گفتم حق دارم 5 سال اینستیتوت این سالی که در که تیپا و ایلاق گشتم او رو حساب نمیکنیم اکا همی مکتب میونه رو بد کردن ایسو 5 سال اینستیتوت اکتور دراما و کینو خوندن ده ای خدمت ده گنده یک تا سهراب جنجالوف میگن او رو کسی در تای دست خونده باشه میدونه همین 5 سال اینستیتوت خوب مشق کردیم 2 سال خدمت ده مر گفتم مشق کردیم با این سیرکی دولتی ده او روز نیست که سحری نری یک آب تابی بدن نکنی آب تابی بدن که نکدی در روز سیرک یکمش که قبولت نمیکنن سالتو زدن نتونی و میونت هوینا باشه و مقصد که موستی که چی میگن همین کارا که نتونی وقتی میزنن تو چی میگین نمیگن که سرت میخ فقط سر روم در نزنم نه میزنم میگردونیم دیگه اگه میشین هوپ حالی هوپ تمام لیکن یک بار در قرغان نور گفته زدگان ما در شهر بختاری وزیره قرغان پیشینا راستی گپ چی خیلی شد خیمه که جوانی کم طرف جنگ شدیم همونجا دا یک آخران بوری که زدیان دریا دو مسته در قرغان تپه نمیدونم قشلاق گلستان میگن کجا میگن همونجا دا جنگ کلان شدیم زدن اما کسات باینی تلپه زدن که من هوشیاری و چست و چالاکی را در گفتی که اوش تا گرفتم مسپید نکردن خشونخشون رو زدن گرفتم و پیون بودن این شیشه دیگه زدن من کلار خم کم گرفتم دیگه ای قوقشه خوشمگر نومرد گفتم خوشمگر نومرد گفتم لیکن ای قوقشه اولش خدا آخرش خدا همین میزنه ای قوقشه هم چی تا آهنیش نبره گوشتیاشو یا بالا میکنه رفت اگر دختر میبده اگر دختر عجیب میشده اگر نشیده نمیدونم اگر که من دختر میشم در قشلاق ممخ رنگ نمی چی میگنم رنگی اما حسیفم شو میدادم نیرفت شو میدادم اگر یاد دارید که باری اول در چند سالگی عاشق شده بودید چون شما تخلصتون دونجوان است ممکن است 8 سالگی و 10 سالگی نه وقتی مود خیلی نبود من باور میکنم من این استود اومده بودم نمیدونستم که چه خیلی عاشقی راستی که بعد یکم بار یک دخترک دلارام نام داشت همین راست سنفی 8 بدیم ده هم گپ راستیش اکی خیلی عاشقی گفتی نه در یادم زد دلارام گفتن یک دخترک بود همون دا یکم بار مقصد که همی عاشق شدیم نمیدونم چیزی را حس کردم همی حسیات میشه کو اگه برای ما گفتن میتونستم که من تو را دوست میدارم و نکیم هم دل خودش میگه که دل گویی میته عشق اول بگیم که همون دلی مرا همون آرام میکنه خیلی وای ممکن که تو حاضر ندونه که من مرا دوست میدارم نکیم هم خیلی اول که گفتی همون رو تماشا میکنه اکنون میفهمد که دوست مراد شریف با او عاشق شده بوده است در زندگی چند معشوقه داشتید؟ در حیاتی همیشه بگو عجایب سوالونه که راست دیگه پا بگم مثل لطیفه است که با فکر فرو می رود میگه چیکار کردید؟ میگه حساب ما گم کردم ما می خیلی اکر ایشه گفتن نمیتونم راست دیگه مخفی است مخفی بودنش از اون شهادت میدید که شما حساب نکرده اید یعنی خیلی مویسر دیدی دیگه چی بگم موقع دیگه حساب کردمش هم مویسر از همون سالی که میشناسم شما همون خیلی استوده نه پیر شده نه چیز سیری را میدونید که تام 80 ساله رنگ خمای میبینیوزی این یکمی سیر ایو تام پرسیدن در کور که این سیر چیه که اوتای ما 80 ساله هم فقط ریش اینم خیلی رنگ ریش ایمد درست ترک ریش داره و همه خیلی ریش وای سفید اینه باشه رنگ خدمت همین دره اگرو دا کار میکنه اوچم از پشت ما ببینن نمیشناسه کمپیری اوچم که کدامیمون بله با چند دختر خیانت کرده اید نفهمید رو که دوست داشته اید بعد از مدت شاید نه ما راستی گپ بگم من خیانت کار نیستم یگم اگر دوست داری خیانت نمیکنی خیانت نکرد چند زن دارید راست فقط بگید راستی گپ میگم الحمدلله بسم الله الرحمن الرحیم یک زن نکاحی دارم یک دیگه نمیگیریم اینه ها زمین بسیار هنرمندان ما 2 زن 3 زن میگیرن
و میگیرن دردی سر میگیرن. ما فکر میکنم دوستانی که شما دارید در گروه شما در اطراف شما هستن بعضی هنرمندان اکثر دوزنی دارن. همین من درباره دوزنه بسیار گپ زدم، درباره دوزنه بسیار سرود خوندم، درباره سیزنه همین من خودم میستم فکر میکنم پیش دوزنه میرم گپ میزنم خاطرشون در آخر میبرن میگن همین نگرفتنش خوب تره که همین اگه دوزنه ایما خفه نشینو همین یک دردی سر میگیری دخته مال نونو نیم تشیدن خیلی نون ریسک خدا میتم من ریسک ای خدوان میبینم من همین نون نیم تشیدن میگه دوری بزنی فتیل تنها زنی و خیلی پرابلم مقصد همین فتیلی تنها میزدگی دو بلند میشه با کودکدار میشه با نیم تشیدن میگیره ها اون ریسکی که کودکا میشون او خدوان ریسک میته او نکم من فکر میکنم که پرابلمات زیاد میشه من طاقت و پرابلم رو ندارم و دویم وقت ندارم که ما پرابلم رو برام حل کنم که مرا زنگ بزنم بگن که ای بیا خونه دا پرابلم ای من این خیلی وقت رو ندارم. میدونید برای چه سوال دادم چون با رفعت جمشید ما برنامه داشتیم صحبت کردیم گفت که اگر با من ماشین خرید خانه خرید تامین کند من رو مشکلات زندگی رو حل کند زنی حتی دهم که گویم من میشوم چون با شما همکاری دارد من فکر کردم که نه پرابلم نگفته خیلی مقصد که تامینش کنم اما گلدانه علیارزاده باشد گفت که از زن دوم شدن در دوزخ رود بهتر است هر دیش یک است یعنی اندیشه ها گناهگون انا این رفعت ولی زن دوم شدگی نیست نمیدونم انا значит گفتی برسوی که گفتی گلدانه بانو دیدگی ای داخل تو میگه دیدگی ها در ارمان نادیده ها پشیمون این دیدگی کورایی میبینی بعد میفهمی ما فکر میکنم که اینا مرا حوزی در نمیجم من این قطعی شما صحبت دارم حوزی میبرم با دیگه طرف میرم من یک پرنده آزادم همین یک اویلا دارم همه چیز آزادی آبادی خوشبختی در یک زن است اگر میلیونر میشید چیکار میکردید من کودکیم خودم میلیاردر میدونم من خیلی نیست من باور کنید یا نکنید من کودکیم چشمک شدم خیال میکنم که میلیاردر همین تاجیکستان میام چی کاری بخوام میکنم چی کاری نخواهم نمیکنم فکر میکنم که میلیاردر همین تاجیکستان خودم رو هیچ وقت کم بغل نه در تخیلات شما همین یک گپ میگم در پول دارم یا ندارم زتایش که خرج ندارم میلیاردر خودم میگردم و سوال آخرام رفت تو اگر ترک صحنه هنر کنید و چی کار مشغول میشید ترک صحنه مقصد ترک صحنه کنم من چی کار مشغول میشم اگه کسب و کاری دوست داشته دیگر دارید که اگر اکتوری رو پرتون کو میرم مسخره بازی میکنم مسخره بازی پرتون تو میرم آوازخوانی میکنم آوازخوانی رو پرتون من دیگه نمیدونم من چیکار میکنم گفتم که کودکیم چشمک شدم من همین صحنه دیدم من نمیتونه که کنده شد نه من یگام این فکرم نکردم نمیدونم زمانی بود که حالی یا خیلی میگن که برای پل شده یا همین کارا میکنن او زمانی بود که ما را همین کسبمون یا دیرم نمیافت نمیداد همین کسبی که ما داریم بله یا دیرم نمیداد اگه امروز خوشبختانه یوتیوب پیدا شده است برای هنرمندان به نهایت کمک میرسونه انا که یا گپ گفتی همین عالم ما رو میزنونی مجبورم که بگم ده یا گپ که وقتی بود این ما را میگن که برای پل شده شما کار میکردید او زمانی بود که ما پل را از خود میکردم میرفتم کلیپ میکردم پل را از خود میکردم میرفتم من پل بدم 3 سومون دیسک خالی میخریدم پل بدم پیاده میرفتم دیسک خالی را ضبط میکردم با پیاده میبردم در دیسک فروشکا میدادم میگفتم همین را برو رنکا همین کوری ما همین که بود قفای همون کورو میرفتم مرا یگان که از پل نمیداد که پیاده جاش میومد میرفتم یا که جاش میومد تاکسی قتی پل را از خود میکردم میرفتم یگان که از مرا پل نمیداد که ما همین یک چیه یک گپ میگم همه برادرها دا کسی در چی کسب و کاری هست کسب خور نکه خداوند تر خور نمیکنه برکت چه میدی برکت در کسب و کار کسب و کارتون هیچ وقت خور نکنید چی کاری که میکنین این همی سمیچکا فروش باشی در این همیجا نکین انا میجا هر روز بشی انا میجا بشی یا وقت نه یا آدم میگه ای اون همونجا در همه وقت میروان همینجا میان یا که سمیچکا میخرن یا که اوتا میخرن میروان در دیگه جو ماشین خرید رفته یک جا بگیریم میگه هی همونجا که همونجا در یک کس همونجا در اون میفروشه کو میویان همینجا کلینت جمع میشه برکت میشه همین دکانه که آباد میشی آیستم چه کلان شدن میگه بله و خوشبختانه بعد چندین سال گروه عربشو کمپانیا دوباره روی صحنه اومد اما اون نفرانی که در اول بودن یک جا امروز
ҳама пароканда танҳо дар ин гурӯҳ Фахриддин Саъдиҷон ва як духтараки нав Маниҷавону ҳастанд. барои чӣ шумо нарафтед? Рости гап баргаштан намехоҳед ба Арабшоҳ? мо якҷояем, мо доред бинед саҳнаҳои саҳнаҳои онҳоро мо мебинем ки бе шумо ҳастанд аксарият. Не, аксариятш бе мо ҳастану мо рости гап ина чӣ хел бифаҳмонам шуморо. ҳамин вақте ки буд замоне буд ки карантин буд, мо рафтем қишлоқ дар деҳаи мо мақсад ба навор гирифтем. Бо омадем рости гап Сунатулло Мирзоев мада боҷа мешава. Боҷам ва дар шабакаи варзиш бигем ки дуюм одам ҳамоа дар канали варзиш ва айҷо буромада наметавонам. Уро мо мерем дар пушти дар меистем буро ина кор ма буд кардам, ина бачаҳода фармон додам. Ростига вай дар шабакаи варзиш бандай. Ана дигари Комил Бердиев, дигари бачамон вай дар худди шаҳри Данғарай. Уро мақсад даъват мекунем миёя иҷада ки хона азбаски хона ки надора як рӯз ним рӯз места бо мерава. Мақсад ки ҳар ки айқафои кору бори худша ман дар цирки давлатӣ айқафои кору бором. ҳамин вақте ки миём то ваёро ҷамъ мекунам, ма корома буд мекунам ки ваё мерасанд, мо аллакай корома буд кардам бо ваё мехезанд мераванд. ҳамин вақт биёем якҷоя саҳна мекунем. Бисёри наволи бинен ҳастанд, ҳам гурӯҳи арабшоҳ бизанед мебурояд ки саҳнаҳои якҷояем. Мақсад оно ман вом мега ку ҳамон якҷояем. Дигар саҳнаҳо дар якҷоя ҳастем. Бисёртар тоқа ки бозӣ мекунем дар чашми мардум метавад ки мо тоқаем. Не мо тоқа нестем. Шуморо бештари мухлисон ҳамчун Дон Жуан бо саҳнаҳои худатон мешиносанд. Шояд аз ҳамин аз вай ай канал ҳам ҳисоб аст, ай канали YouTube канал аст. Ма Дӯстмурод Шарипов канали хидмат дорам ва ё ҳаҷмигорони гурӯҳи Арабшоҳ доранд. чун аз канали YouTube худ инҷо гуфтед ва аз рӯи овозаҳо гӯё ки шумо аз ҳисоби YouTube худ дар Душанбе ҳам хона ва ҳам мошин харидаед. оё ин рост аст? албатта рост аст. Рости гап ки мо канали ман 3 сола шид, мақсад 3 солаи канали YouTube баромадаку бигем ки ҷони мо ҳунармандоро харид дига ҳеҷ ҷои пинҳон карданаш нест. реални гап меҳнати худмона мо мақсад ягон кас чӣ намекунем, меҳнати худмон меҳнат мекунем худмон мақсад дар ҳамин касб хондем, кор кардем, диплом дорем. манфиати онро дида истодем. албатта ҳамин YouTube ки баромад мақсад мо саҳнача мекунем, дар каналмон мепартоем. мо барои чӣ якҷо шида наметавонем ки вақт нест. имрӯзо мо рӯзе нест ки мо саҳнача дар ҷустуҷӯи саҳнача набошем. рӯзе мешавад ки якҷоя мешавем саҳнача бозӣ мекунем, ба он тараф мераванд, ма ин тараф пагаҳ ва ё аққафои кори худ шунанд. мо аққафои кори худмон мақсад дар ҷустуҷӯ ҳастем, дар кофтуков ҳастем. ҳамин ростига вақте намеёбем ки якдигари муваққатӣ бишинем. ва дар охир таманниёти шумо ба бинандагони барномаи мо ва мухлисони шумо чӣ гуфтаниё доред, чӣ нақшаҳо доред? ма нақшаҳо дар зиёд ҳастанд. ина филми Лайливу Маҷнуна рости гап рӯзи 20 инами моҳ мебарояд. филми Лайливу Маҷнун тамошо кунед, ҳаловат бибаред. танҳо барои шумо аст. тамошо бикунеду ҳаловат бибаред. ва таманниёти ман ҳамин ки ман дуо мекунам ки ҳамавақт ханда дар лабонатон сахранид бошаву ғаму анду аз дилтон удалид боша. ҳамавақт Тоҷикистонамон ба мисли баҳорон сарсабзу гулрезу зебо боша. даставвал дар лабони модари ҳар яки мо, модарони мо, модари тоҷик ханда ҳувайдо бошад. сарбаланд бошед. боқӣ паноҳи ҳамаи шумо ва худо. бинандагони азиз, агар мо соатҳо бо Дӯстмурод Шарипов суҳбат кунем, гуфтаниҳо зиёд ҳастанд, аммо вақт ба мо имкон намедиҳад. аз ин рӯ худоҳофизӣ мекунем то барномаи баъдӣ. тансиҳату пирӯз бошед. иқдоми нав ай спонсори мо Паримач. дар силкаи зери видео бида ромада регистратсия кӣ, дар 50 сомон ставка кӣ, дар дилхоҳбозӣ ва ҳар ҳафта дар розыгриши дастмонаки замонавӣ, наушникҳои беспроводной ва шоҳ ҷоиза Samsung A71 иштирок кӣ. Заряжай на лето с Паримач.